دىنىي زىيالىي يۈسۈپجان سەمەت خىتاي زىندانلىرىدا قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. يۈسۈپجان سەمەت ئاتۇشتا مائارىپچى ئائىلىدە تۇغۇلغان بولۇپ، باشلانغۇچ ۋە تولۇق ئوتتۇرا مەكتەپلەرنى ئاتۇشتا تاماملىغان. دىنىي مائارىپنى ئائىلە تەربىيەسىدە ئالغان. 10 يېشىدا قۇرئان كەرىمنى تولۇق ياد ئالغان. ئۈرۈمچىدە ئاتالمىش ئىسلام دىنى ئىنستىتۇتىدا ئوقۇپ تاماملىغان. يۈسۈپجان دىنىي زىيالىي بولۇش بىلەن بىرگە كۆزگە كۆرۈنگەن يازغۇچى بولۇپ، ئۇنىڭ ھەر خىل ئەسەرلىرى ھەر خىل ژۇرنال ۋە تور بەتلىرىدە ئېلان قىلىنىپ تۇرغانلىقى ئۈچۈن نىشانلىق شەخس تىزىملىكىگە كىرگۈزۈلگەن ۋە داۋاملىق تەقىب ئاستىدا ياشىغان. 2004-يىلنىڭ ئالدى كەينىدە قىرغىزىستاندا بىر مەزگىل تىجارەت بىلەن شۇغۇللانغان. كېيىن بېيجىڭ مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا خەنزۇ تىلى ئۆگەنگەن. 2009-يىلى 5-ئىيۇن ئۈرۈمچى قىرغىنچىلىقىدا ئۈرۈمچىدە بولغانلىقى ئۈچۈن خىتاي ھاكىمىيىتى يۈسۈپجاننى گۇمان بىلەن بىر قانچە ئاي تۇتقۇن قىلىپ، جىنايەت ئارتالمىغانلىقىدىن قويۇپ بەرگەن بولسىمۇ، قارا تىزىملىككە كىرگۈزۈپ قويغان. 2010-يىلدىن كېيىن خوتەندە يەرلىشىپ قالغان. يەككە تىجارەت ۋە ئىجادىيەت بىلەن شۇغۇللانغان. 2014-يىلدىن باشلاپ خوتەندە يەنە خىتايلارنىڭ تولا سوراق، تەھدىتلىرىگە ئۇچرىغان يۈسۈپجان 2015-يىلى يازدا ئاتۇشقا كۆچۈپ كېتىشكە مەجبۇر بولغان. 2017-يىلى كۈزدە مىليونلىغان بىگۇناھ ئۇيغۇرلار قاتارىدا لاگېرغا سولانغان بولۇپ، 2018-يىلى 5.5 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. ئاتا-ئانىسى خىتاي زىندانلىرىغا قامالغان ئىگە-چاقىسىز مىليونلىغان بالىلارغا ئوخشاش يۈسۈپجاننىڭ نارسىدە ئۈچ پەرزەنتىمۇ ئاتىسىز ياشىماقتا. خىتاي ئۆلكە شەھەرلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر سودىگەرلەرنىڭ ئۆيلىرىگە خىتاي ساقچىلىرى تەرىپىدىن كۆزىتىش كامېرىلىرى ئورنىتىلغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاينىڭ شېنجېن شەھىرىدە ياشاۋاتقان بىر ئۇيغۇر ياش ئاممىۋى تاراتقۇ ھېسابىدا ئۆزىنىڭ ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن ئۆيىگە كامېرا ئورناتقانلىقى ھەققىدە ئۇچۇر ئېلان قىلغان. سەمەرجان ئىسىملىك بۇ ياشنىڭ ئاممىۋى تاراتقۇدا ئېلان قىلغان ئۇچۇرىنى تىۋىتتېر ھېسابىدا ئورتاقلاشقان ئامېرىكىلىق تەتقىقاتچى جېيمىس مىلۋارد پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسىتىۋاتقان خىتاي ۋىرۇسىنى خىتاينىڭ نامى بىلەن ئاتاشنى ئىرقچىلىق دېگەن خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا مىللەتلەرگە قاراتقان سىياسىتىنىڭ ئەمەلىيەتتە ئىرقچىلىق بولىدىغانلىقىنى ئېيتتى. تۈركىيە سەھىيە مىنىستىرى فاخرىدىن كوجا ئۆتكەن 24 سائەتتە ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان 3892 كىشىنىڭ بايقالغانلىقىنى، 76 كىشىنىڭ ۋاپات بولغانلىقىنى بىلدۈردى. بۇنىڭ بىلەن تۈركىيەدە ۋاپات بولغانلار سانى 725كە يەتتى. مىنىستىر كوجا ۋىرۇس بىلەن يۇقۇملانغاندىن كېيىن سالامەتلىكى ئەسلىگە كېلىپ، دوختۇرخانىدىن چىققان كىشىنىڭ 1582 ئىكەنلىكىنى ئېيتتى. ئۇ 7-ئاپرېلغىچە 228868 كىشىنىڭ تەكشۈرۈلگەنلىكىنى، يۇقۇملانغان كىشىنىڭ 34109 نەپەر ئىكەنلىكىنى بىلدۈردى. ئۇ مۇنداق دېدى: تۈنۈگۈن دۆلىتىمىزنى سىرتقا قارىتا ئايرىۋەتكەن ئىدۇق. ھازىر شەھەرلەر ئارا ئايرىۋېتىش تەدبىرلىرىگە رىئايە قىلىشىمىز لازىم. ئۆيىدە ئايرىۋېتىش كېرەك بولغانلارنى رەقەملىك تېخنىكا ئارقىلىق كۆزىتىمىز. كېرەك بولغاندا شۇئان ئەسكەرتىدىغان سىستېمىنىڭ تەييارلىقى پۈتىدۇ. ئۇ يەنە بىز ياۋروپا دۆلەتلىرى ئىچىدە ئەڭ بۇرۇن تەدبىر قوللانغان دۆلەت. ئەگەر كارانتىن قىلىشتا مۇۋەپپەقىيەتلىك بولسا، بۇرۇن تەدبىر قوللانغانلىقىمىزنىڭ ئارتۇقچىلىقىنى كۆرەلەيمىز، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ خىتاي ۋىرۇسى ۋاباسى ھەققىدە ئۆزلىرىگە خاتا تەۋسىيەدە بولغان دۇنيا سەھىيە تەشكىلاتىنى قاتتىق تەنقىد قىلدى. ترامپ تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلغان باياناتىدا، دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمىدا خىتايپەرەس بىر پوزىتسىيە تۇتماقتا، دېدى. ئۇ دۇنيا سەھىيە تەشكىلاتى بۇ قېتىم رەسمىي خاتالاشتى، مەبلەغنىڭ كۆپ قىسمىنى ئامېرىكا تەمىنلەيدۇ. لېكىن بۇ تەشكىلات تېخىچە خىتاينى ياقلىماقتا. بۇنى بىز بوش قويۇۋەتمەيمىز، دەپ تەكىتلىدى. ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتى يۇقۇمىنىڭ دەسلەپكى مەزگىلدە خىتايدىن ئامېرىكىغا كېلىدىغان ئايروپىلان سەپەرلىرىنى توختىتىش قارارىغا بەرگەن تەۋسىيەلىرى ھەققىدە توختىلىپ، ھېلىمۇ ياخشى خىتايغا چېگرىلارنى ئوچۇق تۇتۇش تەۋسىيەسىنى قوبۇل قىلمىدۇق. نېمە ئۈچۈن بىزگە بۇنداق خاتا بىر تەۋسىيەدە بولىدۇ، دېدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مالىدا بۇ يىل ئاچارچىلىق كىرىزىسىغا ئۇچرايدىغان 5 مىليون كىشىنىڭ بولىدىغانلىقى ھەققىدە ئاگاھلاندۇردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىنسانپەرۋەرلىك ياردىمى ئىشخانىسىدىن ئېلان قىلىنغان باياناتتا، مەزكۇر دۆلەتتە ھازىر 3 مىليون كىشىنىڭ ئاچلىق ۋە ئوزۇقلىنىش قىيىنچىلىقىغا ئۇچرىغانلىقى، بۇلاردىن 757 مىڭنىڭ ئاچارچىلىق چېگرىسىنىڭ ئاستىدا ئىكەنلىكى بىلدۈرۈلدى. ئىيۇن ۋە ئاۋغۇست مەزگىلىدە ئاچلىق كىرىزىسىغا ئۇچرايدىغان مالىيلىق سانىنىڭ 5 مىليونغا يېتىدىغانلىقى، بۇلاردىن 1 مىليون 300 مىڭ كىشىنىڭ ئاچلىق چېگرىسىنىڭ ئاستىدا بولىدىغانلىقى تەكىتلەنگەن باياناتتا، بۇ ساننىڭ 2019-يىلغا قارىغاندا ئاشقانلىقى بىلدۈرۈلدى.